ملکی حالاں دلگوش کنیں۔ کراچی یونیورسٹی ءِ نودربر ءُ کیچ ءِ دمگ آپسر ءِ جاہ منند حیات بلوچ ءِ کوش ءِ ہلاف ءَ ایس ایس پی کیچ نجیب اللہ پندرانی ءَ گوشتگ کہ شہید حیات مرزا ءِ کشندہ ہرچ وڑ ءَ سزا دیگ بنت۔ قانون ہچ کس ءَ کشت ءُ کوش ءِ اجازت ءَ نہ دنت۔ حیات ءِ کوش ءَ ہواریں ملزم ایف سی ءِ کارندہ دزگیر کنگ بوتگ۔ ریمانڈ ءَ درستیں چیز قبضہ ءَ زورگ بوتگ اَنت۔ دزگیریں ملزماں گوں عام ملزم ءِ وڑ ءَ برتاؤ کنگ بیت۔ اے تاثر ردے کہ آئی ءَ گوں رعایت کنگ بیت۔ ہما مردماں کہ سر عام یک بے گناہیں ورنائے جتگ ءُ کشتگ، آئی ءَ گوں ہچ وڑیں رعایت کنگ نہ بیت۔ اے درگت ءَ آئی جی ایف سی ءُ ایدگہ قانون برجاہ داروکیں ادارہاں مارا گوں جوانیں وڑے ءَ کمک کتگ۔ آئی جی ایف سی ویل ءِ سرا دلپدردی درشان کتگ۔ آئی ءَ گوشتگ کہ قانون ءِ چماں درست بروبر اَنت۔ پہ گیشتر ءُ نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو ءُ لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ ءُ سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ ءُ بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔